don't wanna sleep in, cause I got something to prove. I gotta take what I hate and finally make a move. I think of you and all the shit you don't do. Well, I'ma make hella sure that I don't become you. I have no regrets, yeah, I'm tied up my chest. I'll never forget what it's like to be in debt. Been stabbed in the back bed, I'll show you what happens. Pass me the mic and I'll show you with action. I feel this pain, you already know. Turn that to gains, let my money show. I've got these things that I can't let go. Watch me turn this life into something that you can never own. I feel this pain, you already know. Turn that to gains, let my money show. I've got these things. Bismillah ar-Rahman ar-Rahim. Kunti awa uhanere kawaranaya shirkadda bariya galbeed iyo xatarka ay tartay goolka sanaag. Runtii goolka sanaag muddo ku siman dhowr boqol oo sannadood wuxuu isticmaalayay dekedaha mayd iyo xiis iyo laasqoray. Markaa inta badan gobollada kale uma safri jiray ama safar badan uma doonan jirin. Muddadii 1998 wixii ka dambeeyey bay waddada aada u isticmaaleen. Waddada ay markaa loo baahday markii dekeduhu burbureen ama xidhmeenna waddada loo baahday waa waddadii waa allahu naxariistay Faysal Cumar Mushtaq uu ka yidhi ilaa saakan sii soconay saraari majidkii siraadba. Waxa weeye runtii waddadaasi berigii hore aan maray safarkii ugu dambeeyey aan baxo oo bishan gudaheeda baan raacay anigu bariya galbeed ilaa Cirgaabo ilaa Hargeysa. Runtii waxaan barbar dhigi karaa waqtiyadii hore dhibaatadii naga soo gaadhay. Berigii hore waxaa jirtay maalin maalmaha ka mid a burcaan oo gaari kasoo raacnay. Gaari weyn buu ahaa, roob baa da-ay, jidka saraar oo dhammi wuxuu noqday dhiidhi, dabeedna gaarigii uu galay. Waxaan ku jirnay muddo 3 maalmood iyo 3 habeen ah waanu jidkaa ku jirnay oo 400 kilometer oo raf ah waxaan soo soconay 3 maalmood iyo 3 habeen. Runtii waxa weeye waddadaasi dhibaato weyn bay ku haysay gobolka, ganacsigiisa, isu socodkiisa, safarkiisa, soo booqashadiisa. Waxyaalaan xusuusta waxaa ka mid a waqtiyada ka mid a shaqaan codsaday qolo hay-ada, shaqadii gugii roobkaa da-ay, waddadii baa xidhantay, waqtigii itxaanka nala ka qaadiyay ama naloo soo booqan lahaa waxa weeye 3 bilood kadib 3 bilood baa dib loo dhigay sababii waxaa sababtay waddadaas oo xidhan oo dhiiri noqotay gawaadhidii soo dhaafacay. Haddeer maxaa isbedelay? Haddaba waxaa isbedelay runtii waddadii oo noqotay waxa weeye waddo qaybidhisan tahay oo laami tahay. Runtii gaadiidka bariya galbeed aroon walba waxay ka baxaan waxaweeye magaalada Cirgaabo maalin walba oo tiraysaa. Habeenkii adoo aan tigirka goosan baad ka seexanaysaa, aroortii baa tigirka goosanaysaa sida gobollada kale waa raacaysaa. Maalin walbana gaadhiga aad soo helaysaa oo uu soo gelayaa xagga aad ka imanayso gobollada kale. Sidaa awgeed waxaweeye taasi waxay ku tusaysaa saacado kooban inaad gobolladii kale ku gaadho waa guul aad iyo aad u weyn, waana waxtar qiime iyo qaayaba leh. Asalaamu calaykum waraxmatullahi wabarakaatuh. Dhammaantiin waxaan caawa u mahadnaqaynaa shirkadda Bariya Galbeed oo ka saartay Cirgaabo. Nolol madow ay ku jirtay, wax la odhan kara waxay ku jirtay. Nolol madow aynaan qiimayn karin. Waxaa koota u xidhnay ninkii bred oo kule $50 haddaad haysan gaadhi raaci maysa. Warwarka waxaa jirta qof aan nool kaba helin oo doonaya inuu tago waqtiyada ka mida Hargeysa aan u joogo hooyadayna keligii inaan dhashay baa la yidhi hooyo waa sakaraad. Nin markaa islaanka ka baxaan isku faamili yahay baan beri waxaan in adeer umaad gaadhi meel maadiyada banays ma kuma banaynay biyo gaadhigii u buuxay gaadhi kalaan ku saaray. Nasiib wanaag gaadhigii waxaan soo raacay $56 baa laga soo qaaday wax laygu weliba xagga dambe aan ahayn dogsaid kale $56 ku bixiyo qof lahaa booska maadaama lagu emergency tahay baan kaaga banaynayna. Booska waan soo raacay markaan saraar marayna waa gaadhigii dhiidhiga qoftaydii warwar ku hayay ee hooyo kusoo warwareysa 7 cisho ayaan saraar dib ugu jir tii taa waxaa ka darnay gabar gaadhiga saarana meeshii way foole ku qabsatay hadhiga biyeeladii aad arkaysay problemka ugu weynana sii qabsadeed kaasu ah ma hata hadday dee meel kasta foole ku qabsato wax la gaadhsiinayaa wax
حلقارسيني مال قوب عفماد مال مال مهر دويد وويك بيشن قده هيدي وان هبين كي سقالك هبين ما ولا لحبي هو يقدم لك الشغط أروتي أنا أسافر قطن أو فسح قادم وحبق هذا حفيز كان إني قاربان راعي كي كلا اللي هو بدل تبين كي هبين مهر قيسان شو مالك وقت لو إله اللي أقوم هاد نقاء وقت لين قطن أبي أتمنى دولار ورعاكي كلا اللي يسيب الدلشان دولار أولي بلقي أول كي وحلقي وحلقيني ماشي قابط كلا إله اللي أقوم هاد نقاء مروش عين وكسب إحنا في وقت لين قطن وحم هاد قارا لا بريهم بين كمان دون دون يو ما بان بعرف شركة كلام حسنا أنا على الوضع هذا صنعت كل ما دامت وقت لساعة ونسبونات أنت كنت محمد سعيد وأنا نسقون سوري وحصلح كتر هذا وضع هذا صنعت ما أنت على حفيز كتب حي إن أنت وقت نسكرنا نحن كل أنا على دول كل كاني ما دي شفت إذا الفارح يسوع الحفيز كقارت ما أنا على ما ديك مكان على الوضع هذا صنعت نلوش المدرة نلص هذا أنا عصير رأي أبو بركة قاعد حمضة قبل كشرت وقت اختيار كم دوحة كم دها إن أنا قلت شو معدل دكتا الله بدي يكون يسقى لك يروح نلسي فسح بلا أورب وضعنا إحنا دكتور يبشها فسح أمرك على صور لما يستان سدح على عشر عيد كويح كده مبيه واحد جلس يعني امتحان امتحان كي فاينل سيمستر كها حل الدنيا أرضي ولا بقى سدح على عشر عيد كمان كده بيدو شو معدلك سو حاضر طبعا أنا وحنا هاردي هرع رجابة إن هرجيس أنا سوي حكي برينشري وحنا ده معي فرصة ده فسحة يبشها إن أنا وقفه يديش تو إن صوب وضو دي مجال دي دكتي كان يوم عيد كثير طبعا مركو سود ماري وحي وبلو دي ورور ورور كاسو او وحي انا كسي راعي لها صور راعي ويمي وحي غادي لها دبنا واحد واحد وحن بروسيس كريين ان قاعد راعو يدو جيران يعني غف مشكلات وين وحو وي وحي تاي مركا لعق هيسطو ان لعقتي هنا انا باهيدا دكو قويني يعني قا لعقتي الله هيسطو لكن باهيدي واحد baahidi waxaan aad ku gooydan lahayn aan jirin baawurta baba xirtay een laan ku wisa laba baha baawurta calaaqo waxay ku qaadi jireen $100 iyadoo dad duruf ah dhaqaale dadku bay iska adag tahay $100 waa la diyaariyay waxaan doonaa maalintii ciidka inaan baxno saddexdi casho sida caadiga laan ku wisaaladu way rakaabsan jireen dad bay ku xisaabtamaan laan ku wisaalku inta uu qaadayo ugu tala galay 7 qof ama 8 qof oo qaadaya hadii ay ka yartahay maalinta ama qofka laga uga qofka لن مو ونغان شري ارور تي سدحاد عيدكا او بريرا هيدنا نو جامع عبد الله بان سوغني مسد عادي هيد لعقت وانا دكو ريي كاري و خنو ييري ميل هبلايو ديار غرو وا ديار غرو ناي خيلغي 8 دي مركانو بخي لهاين ان لبا قف وركا وا كي لوغو تلا غالي غاري وينو قادو ايا باقلاي سو جراودو كاري و خيري اسكو ما بخين كارو ان ان بخو او انت سو قف قادو أنا بس كمان بحنيه مركب ما توه نجاد. نجاد شيء هي طبعاً دي أنا قال لي نجاد بيجي تحانكي بريبا قال لها شغلة دي يعني هقولها يقولن بيجي بيله لها. طب بدل ما هون تيجي يعني. ده يعني ده نصاب وقت بقى بيها هاي بتشيله وحش تيجي قبل يعني كل بتشوجه هيد وقت يفيسو يعني وكو كهونا. قال يقول حليسي عادي هذا تكو حليسي بريان يسكن نجاد نواك لكن لبضي ده قفه ده دنتي يوجد ده قارك على هاي هوش وأنا كوسي مني هنا نجاد أنا ما أنت مجاد كوسي نجاد أنا. تورور يو البحر بالله بكو سدي. وحين نغطي حلبة مكاني حلقة وحين نغطي إنا نو دت كي لا نقاري كل هذا لدرا والكي أنا كنا أنا وني والعكت أنا إنكو درينا كبرد يقول بشوفت هنا في كو درت كونتون أنا كنا صدم بالله صح اللي فاهم اللي قال كور دينا إن جاهد وصدم كاينا من ده تحان كي كي كبار له يين صدم كله يصدم سديت تجاه سان نسكو دري ده أنا قاري كمان سدي كورة على سدي بام كتير ما أنت بحيله مهدي يعني قف إنه صاك صوك عيو أما السفر يعني جح من الذي جدا فيها بأن ما دي كوسو رعي تلفون هنا دارورتي سفر هذا يوم ورو كور ورين محان رعا يو محي غادي يعني إني ما أنت تشوفت ما هذا أنا وحى سكالة رنتي الشركة بدا يعني بري يا قلبات أو رنتي دي كانوا ذين كي هي محمد سعيد يعني أبا نو ما هذا غينا رنتي يلا يشغله هذا بون بوجادين هنا وحنا نروح تين إن شاء الله هذا جيت أكسي في عن أو يعني إن شاء الله دوب شكر جدا إن شاء الله السلام عليكم أيه أيه بسم الله الرحمن الرحيم وحوي رنتي إلهي بهرت من هذا مرك الله بعد وحوي من لم يشكر الناس بريدي لم يشكر الله حن رنتي وما هذا غنى جودها أنا هرت الشركة دن بريج قلبات قلون كان إيه كسرتي جودها سو مال الآن يشوفتي كل بدنو كلو أنا قارن
شقاهان لكن قالي محمد له هذاي سرفة جديدة أدي كده سي سد الجبل هذا كله بدلًا الحمد لله حوي وضك واحد تمي حلي وضد أبوه ناس ومال لنا نح مرتاعي تهاي برعية هالجيسة تبدأتنا وضد عسي أي تدكو يجو وضد الحيستا عن بابور هيسن تبدأ ماركوس توي يرير يحيو إنه هو يرير ومالو البشيل كله إن تدكو أنت بدن راع شرين حاجة دم من سيد قف في سيد راشين أو خلاع حاجة دم له ماركتي لعب بين شري تدك هالجيسة برعو خلاع أنتي وضد أبوه وضن كسمال لنا وكله نح مرتاع تتكمان تي سفرة أي حاجة كير صدق بغلقف هل كأي ما أنت كتهاي أو ما يكبر أنت هاي أفرق نوقفني وده ما أنت شو درتنا ورتتا إلهي بعدكم حصل شركة دن بيان شينا وحوي يدا مهدا لبعض له سيدوك هلا وحوي إم بدن بقول كين اللوجا باقي لب بدن يو حوي بيجلسي مركا يدو دبعت بدن قبل كجت مهدا نوح كسي ديرتي حدي حقي وددي عن دمان أي تهاي حدي أي تهاي دتكي ديجانك أقيب كم بدي أي كسوف العلسة يعني سوى نعكسنا ما قولت ستوير الله أحب نيت مجالده أما دتك ده عقاب شري هنا ده يبلفت جوز أنا يعني أنا ما ركتي أي ده دبعتوا يوم بدكوك عيان مركا ما تحشي الحمد لله مدرسنا ده اللي شفتي إنما هذا بابا ندورنا مدالية له ورنتي شركة ده اللي في دبروا وعوية الله إلى هذا ومحمد كده هذاي على بحر قادة ضدك ذهبي قادة حوي على بفر بدن ضدك أمانة ده إني نبى عسان ما تاني كدوسينه شرف كنتي أنت أنا كبحين وحقدر لها سنة كنيو هي سنة وبدنا عرقا وسفرتوا إلى بروي لها كيس أي سفرتوا وهاي حوي شن يعفرتن كل غف بس سنة كاش كذا بريك البلد حمري كدهان العقدة قف كست وجرن كرا كنت دولار وها عرقا إلى هالكيسة كنت كهاد دولار قف كستعود تضبي وتمان دولار أي كنت جامان تهلكي سامك يجي مدة قفكي وحولي جماعة صدم دولار شنو يافرتك وحنا الله يصدح صدم دولار شنو يافرتك هاك قفي إن هل مليون أفر بقول ستيت إن يشنكون أو دولار أي ما أنت مجاد وصفر يدت كده العقدة صحيح كنت شرتا شاب قف كستا محمد كل هذا البورصة قف كستا أكون قف كستا تهدى إلهي بكم حسن صوبت أنا دي شركة دابر يقلبيت بالي كنتي باورتي دي وغورتي باورتي وحا كنتي بي إناي إن بدن وكمي دهي إناي دابع بدن سوء كارد قواري لغا يابينو شانسا نصير شقين لها إنك ودد يعمل دمان إنك كسو دويسو وماركتي أي كسو دويسو رنتي وحا إنا محل وآرجة كقبنا كبر كنين نغن دون كبر كبسفر كبدن دولك الصومالي دام الصومالي لان سندها صوص وده دي لاهي كبديكو تدكونوك مصفر دونان أو كليا بس أقوله إلهي ذيك وحيمان دورا إني قبل كهدي مشروع ذكدو دمادو أما وضده ذكدو إن الشركة ده نكانتو دنيو إن سيدوك على هدي ربوتك هجاقو إن الديارة ده كانتو إن شاء الله مركز ترانسبورت هو مهمسن إن أي نقطة هدي إلهي كديو وضنك تصالحان وحوي صدقكم ما أنتوا حيو صفر أقوله إن دقفكو شارع الجوا قلوب ما ده صفر لكن ما أنت إن قبل كم حبلا الله من ضرر الحس وكوكية هاي إن الشركة دين عبور الدنيا هدي إلهي كديو أتبدي دكم ما سيد